عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ان بليٽن ۾ مون سان گڏ ساٿ ڏيندي پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. گل پلازا جي گرائونڊ فلور تي گلن جي دڪان ۾ ٻارن هٿان باهه لڳي، ڪمشنر ڪراچي سانحي جي حتمي رپورٽ تيار ڪري ورتي، انڪوائري رپورٽ اڄ وڏي وزير کي موڪلڻ جو امڪان. ذريعن موجب حتمي جاچ رپورٽ ۾ ڄاڻايو ويو آهي ته پلازا جي گرائونڊ فلور تي ٻارن پاران ماچيس سان کيڏڻ دوران باهه لڳي، جنهن پوري پلازا کي پنهنجي لپيٽ ۾ آڻي ورتو. باهه رات جو 10 وڳي 15 منٽن تي لڳي، 10 لڳي 26 منٽن تي فائر برگيڊ کي اطلاع ڪيو ويو، ڊي سي ڏکڻ 10 لڳي 30 منٽن تي گل پلازا پهچي ويو هو. رپورٽ ۾ وڌيڪ ٻڌايو ويو آهي ته باهه واقعي ۾ فوت ٿي ويلن جو انگ 79 آهي، سڀ کان وڌيڪ فوتگيون پلازا جي ميز نائن فلور تي ٿيون آهن. سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته ايم ڪيو ايم هميشه بليڪ ميلنگ جي سياست ڪئي آهي، متحده ڪراچي کي وفاق حوالي ڪرڻ جي مطالبي تي سنجيده آهي، وفاق کي الٽيميٽم ڏئي وزارتن تان استعيفيٰ ڏئي ڇڏي پر هي ائين نه ڪندا، گل پلازا سانحي جي ذميوارن خلاف ڪارروائي ٿيندي. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي شرجيل ميمڻ چيو آهي ته سڀ کان وڌيڪ تنقيد ريڊ لائين بي آر ٽي منصوبي تي ٿي آهي، منصوبن ۾ دير حڪومتي غفلت نه پر مهانگائي جي ڪري ٿي آهي، سمورا پراجيڪٽ مڪمل ٿيندا ته عوام جون مشڪلاتون به ختم ٿي وينديون. تحريڪ انصاف چيئرمين بئريسٽر گوهر خان باني پي ٽي آء سان ملاقات ڪرائڻ جي آڇ تي ترديد ڪري ڇڏي، بئريسٽر گوهر چيو آهي ته نه حڪومت ۽ نه ئي جيل اختيارين طرفان ملاقات جي آڇ ڪئي وئي. ان ڪري ڪنهن سان گڏ وڃڻ يا نه وڃڻ جو سوال ئي پيدا نه ٿو ٿئي. پنهنجي بيان ۾ وڌيڪ چيو ويو آهي ته باني پي ٽي آء جي حوالي سان اطلاع ۽ خبرون سنجيده نوعيت جون هونديون آهن، شيخ وقاص پاران ترديد ڪرڻ باوجود غلط خبرون هلايون پيون وڃن. سنڌ سرڪار ۽ نيب پاران سرڪاري زمينن تان قبضا ختم ڪرائڻ لاء گڏيل ڪارروائي جو فيصلو، وڏي وزير مراد علي شاهه ۽ نيب چيئرمين نذير احمد وچ ۾ ملاقات، سنڌ ۾ سرڪاري زمينن تي ٿيندڙ فراڊن خلاف گڏيل ڪارروائي تي اتفاق، سرڪاري زمينن جي تحفظ لاء چيف سيڪريٽري جي سربراهي ۾ ٽاسڪ فورس قائم، وڏي وزير کي سرڪاري زمينن تان قبضا ختم ڪرائڻ بابت بريفنگ، وڏي وزير قبضا مافيا کان ڇڏايل زمين پارڪنگ ۽ تفريحي مرڪزن جي قيام لاء استعمال ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. وڏي وزير چيو آهي ته قبضا مافيا کان ڇڏايل سرڪاري زمينن کي عوامي مفاد ۾ استعمال ڪرڻ کي يقيني بڻايو وڃي. ڀارت ۾ جهاز ڪري تباهه، مهاراشترا جي نائب وزير اعليٰ سميت پنج ڄڻا اجل جو شڪار، مهاراشترا رياست جي ضلعي بوني ۾ چارٽر جهاز هنگامي لينڊنگ دوران ڪري تباهه ٿي ويو، جهاز ۾ نائب وزير اعليٰ اجيت پوورا، ان جا ٻه دوست ۽ عملي جا ٻه ماڻهو سوار هئا، ڀارتي ميڊيا موجب جهاز ۾ سوار ڪو به ماڻهو زنده ناهي بچي سگهيو، حادثي جو سبب اڃا معلوم ناهي ٿيو، جاچ شروع ڪئي وئي آهي. ڌاڙيل راهب شر ٻارڙي پريا ڪماري کي اغوا ڪرڻ جي ترديد ڪري ڇڏي. ويڊيو بيان ۾ راهب شر چيو آهي ته پريا ڪماري مون وٽ ناهي، زميندار آهيان، عورتن کي اغوا ڪندڙ ٻيا هوندا. راهب شر وڌيڪ چيو آهي ته پريا ڪماري جي وارثن کي چوان ٿو ته نياڻي مون وٽ ناهي، مخالفن مون کي ڌاڙيل ڄاڻائي بدنام ڪيو. برادري جهڙن سببن هٿيار کنيا آهن. گذريل ڏينهن آء جي سنڌ اسٽينڊنگ ڪاميٽي جي اجلاس ۾ پيش ٿيڻ دوران پريا ڪماري ڌاڙيل راهب شر جي ٽولي وٽ هجڻ جو بيان ڏنو هو. ڪڪڙ ويجهو قمبراڻي ڌرين ۾ هلندڙ خوني تڪرار جو نبيرو سردار حاڪم خان نوحاڻي جي سرپرنچي هيٺ نبيري ۾ ٻنهي ڌرين جي چڱن مڙسن شرڪت ڪئي. غلام مصطفيٰ قمبراڻي در تي ٻن سوٽن ذوالفقار عرف ڀٽو قمبراڻي ۽ علي نواز قمبراڻي جا خون ثابت ٿيڻ تي 1 ڪروڙ 96 لک رپيا ڏنڊ، فيصلي بعد ڌريون پاڻ ۾ کير کنڊ ٿي ويون. ميهڙ ڀرسان کوسا درن ۾ هلندڙ خوني تڪرار جو نبيرو ٿي ويو، علائقي ۾ خوشي جي لهر، سردار حاڪم خان نوحاڻي جي سرپرنچي هيٺ نبيري ۾ اختيار کوسو در مٿان هڪ خون ثابت ٿيڻ تي 1 ڪروڙ 23 لک رپيا ڏنڊ وڌو ويو، کوسا برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ تڪرار تان عباس کوسو قتل ٿيو هو. روهڙي ويجهو ڦر مذمت تي قتل ٿيل نوجوان جي وارثن جو قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، ٽريفڪ معطل، جهانگڙو ٿاڻي جي حد ڳوٺ خيرو جسڪاڻي وٽ هٿياربندن ڦر مذمت تي نوجوان ثناء الله گبول کي قتل ڪري فرار ٿي ويا، مقتول جي وارثن جو قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، قاتل گرفتار ڪري انصاف فراهم ڪرڻ جو مطالبو.